السلام عليڪم محمد سڌي مٺو ارباب والا واهه ڪنهن خوب چيو آهي محبت ۽ وفاداريء جي علامت آهي محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي واهه ڪنهن خوب چيو آهي محبت ۽ وفاداريء جي علامت آهي محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. ان جي اخلاق ۽ روين جو زمانو مداح ان جي اخلاق ۽ روين جو زمانو مداح نفاست، ملنساري، محتاط اختياريء جي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. ڪنهن به محفل ۾ سندس فهم فراست جي ڳالهه سبب ڪنهن به محفل ۾ سندس فهم فراست جي ڳالهه سبب انساني احساسن جي ترجماني باهمي احترام واري فضا بيحد اهم مقام آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. فطرت جي انمول تخليق محبت جمال حسن جي علامت آهي. فطر جي انمول تخليق محبت جمال جي علامت آهي. سندس احساسات ۽ سندس وجود جو آس پاس جو احساس آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. هن جي اکين ۾ لڪل خواب، هن جي چپن تي سجايل مرڪ، هن جي دل ۾ ڇپيل اهڙو ارادو، هن جي دل ۾ ڇپيل اهڙو درد. هن جي اکين ۾ لڪل خواب، هن جي چپن تي سجايل مرڪ، هن جي دل ۾ ڇپيل اهڙو درد. حسن ۽ جذبن جي اڻ کٽ ڪائنات جي گهڻن رنگن ڪلرن سان نوازيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. عملن جو بدلو عملن جي جنس جهڙو هوندو آهي. عملن جو بدلو عملن جي جنس جهڙو هوندو آهي. جن چڱا ڪم ڪيا انهن لاء اڻ کٽ اجر آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي. الله ڪنهن شخص کي سندس سگهه کان وڌيڪ تڪليف نه ٿو ڏئي. الله احسان ڪندڙن کي پسند ڪري ٿو. الله ڀروسو ڪندڙن کي پسند ڪري ٿو. الله ڪنهن شخص کي سندس سگهه کان وڌيڪ تڪليف نه ٿو ڏئي. الله احسان ڪندڙن کي پسند ڪري ٿو. الله ڀروسو ڪندڙن کي پسند ڪري ٿو. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان اجائي وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان اجائي وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. امن، مال، صحت تندرستي، نعمت هزار عطا ڪر، عافيت عطا ڪر. بيشڪ الله مغفرت ڪندڙ رحم ڪندڙ آهي. الله وٽان ثواب آهي. الله وٽ ڏاڍو سهڻو ثواب آهي. الله رحيم رب ڪريم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، محبت ۽ وفاداريء جي علامت آهي. محبت کي هڪ عظيم مثال سمجهيو ويندو آهي.